اچھا دیکھیے سوال یہ سوال شنک کے براتے سوال کو تھا کہ سورہ فاتحہ جو اصل تعارف اور تفسیر کا بیان پہ گیا. جی سورہ فاتحہ قرآن مجید ہے, یعنی آیہ فاتحہ گشن کے اولی صورت ہیں جی, اور شیعہ ام القرآن ہم گشن قرآن مات جی, پرچہ کہ سورہ فاتحہ تو کا تو پورے قرآن خلاصہ ہی سورہ فاتحہ تو کا موجود ہیں جی. اللہ تعریف, اللہ بندگی و عبادت, اور پتا بندہ ہوتی سوال سمجھانا چاہیے تو سستنگو اور کافرانہ نفرت چاہانی راہ جدا بوا گو آہانی راہ یلہ دیا ادھر سورہ فاتحہ تو کا اللہ رب العالمین جمع کتگا. سورہ فاتحہ سمجھانا صلات ہم گشا, سورہ فاتحہ یک نام نماز ہیں سمجھانا, سورہ فاتحہ یا رقیہ ہم گشا کہ دم ہم یعنی علاجی طب ہم جسمانی روحانی تمام بیماریں واسطہ سورہ فاتحہ یک علاج ہم بلے ہم چونکہ آئیے مانا یا بسمجھ ہماری مطابق عمل بکاں اور آئیے اتھرہ بھی آزمائیں انشاءاللہ آئیے علاج ہم چونکہ ایدگے دوائی گولی علاج ہم سورہ فاتحہ و علاج ہم سورہ فاتحہ سمجھتا ہے نا. اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اے ایک عظیم صورت ہے کہ منا دیکھ بتا اے اللہ تعریف ہیں اللہ ہے سمجھا نا خرچ مثلاً بات ہے تو کنے شروعات تو ابر رب تعریفہ کنے جی ہر سک تو ابر روے درخواست کنے ابر تو آئی مزنیہ بیان کنے آئی میں منصب عہدہ یا لکھ کے نون چہرہ ہوتی گزارشات لکھ کے تو اللہ رب العالمین ہو مارا اسے کاریں تھا اور ہما صورتیں کہ ہرچ نماز تو کا نماز مستر عبادتیں عبادتیں تو کا کلمہ شہادتہ چباد عبادتیں تو کا مستر مہمتر چیز آ نمازیں اور نماز تو کا اللہ نبی صلی اللہ علیہ وسلم سورہ فاتحہ وانگ واجب قرار داتا کہ بغیر سورہ فاتحہ نماز ہی نبی لیکن بغیر نماز کی وانگ تو کا سورہ فاتحہ موانی آئی نماز ہی قابل قبول نہیں گو پرچک اللہ شنام نماز ارکتا تو اسی تعریف تفسیر ہم شنگ وقتی تو اللہ اکبر کنے و داستان بندے الحمدللہ رب العالمین اے اللہ تمام تعریف ہما تعریف کا ہن تو کا ہچکس میں نقص و عیب ماننے تمام نقص و عیبا چی افاق ہیں اے اللہ تمام تعریف صرف تئی واسطہ کہ تو رب پورے جہان ہے رب العالمین پورے جہان ہے آسمان زمین کو جبال حیوان دریائے چیزانی زمین و آسمان تمام چیزانی درستانی رب تو ہے انسان مخلوقات درستانی رو دے نوک چلائیں نوک تدبیر کا نوک اتروما میں تمام تئی انت روچ روشنائی تو بنائیں تائی ماہ روشنائی اے سردیں گوات اے آپ اے تمام چیز اے اللہ تعریف تھئی ہم ہر کسی تعریفہ بکنا ناقص ہیں ہر انسان ہے سائنسدان ہے ٹیکنالوجی ہے وغیرہ بولے آئی چیز ہم دمانہ تباہ بھی ناکارہ بھی ڈیٹ ختم بھی آئی جند ختم بھی میری بولے اللہ تعریف تئی ہم کہ تو چھ ازلہ بغیر تو ابدہ موجود ہے ہر قسم نقص و عیبہ چھ پاک ہے تئی تعریف تئی اسماء و صفات تئی تمام کے تمام ہستاں آ درست نقص عیبہ پاکن تئی ہچ کھار تو کم عیب تلاش کو تنکنے کا یہ ما آج تو کا ضرور حکمت ہا اگرچہ منی علم نزانہ منی علم تاؤدہ نرستہ بلہ چھ حکمت حالی نہیں الحمدللہ رب العالمین اے اللہ تو تمام تعریف تی واسطہ الرحمن الرحیم اللہ صفت اندو بلا ہیں اے کہ اللہ تو رحمان یہ رحمان یہ مانا تو رحم کنو کہ رحمان یہ دنیا و آخرتہ دنیا ہم تو رحم کنے یا کہ سمجھے نا رحمان کا عام ہے مسلمان و کافر سرا درستانیا دنیا تو کا اللہ کافران سرا و رحمان ہے سمجھے نا دنیا تو کا اہانا باوجود کفرہ باوجود اہانی بغاوت باوجود اہانی نافرمانیہ باوجود اہانی خدائیت دعویٰ کنگا چک فرعون خدائی دعویٰ کو نمرود و قارون خدائی دعویٰ کو باوجود شانہ انگا اللہ تعالیٰ ہم بادشاہی دیے گائیں اہانا مال و دولت دیے گائیں گو اہانی بیماریاں ہوں وشکا اہانا چوکھو دیے گائیں گو یہ آئی رحمانی تقاضیں سمجھے نا رحیم خالص رحیم کی تو رحم کنو کیے آ خالص قیامت واسطہ ہیں او دا صرف ادا مسلمان کافر رحمانی تو کا دنیا تو کا اللہ رحم مسلمان سرا و رحم کا اور کافران اس طرح ہو رحم کا نے یہ دنیاوی زندگی تو کہانی چیزاں پچھنے گی بلے رحیم خاص قیامت تو کا او دا صرف مسلمان اس طرح رحم کا کہانی گناہ معاف کا آنی خطا کسیر اندر گزر کا کافرانہ مشرکانہ او دا اللہ تعالیٰ فرمانی آئی واسطہ ما یک قہاریاں یک شدیدیں عذاب دیو کیا کہ چمن چمستریں عذاب دیو کنے مالک یوم الدین
الحمد شریف تو توشے مالک ہی امید دین اللہ تو مالک بادشاہ خاص روز جزا و سزا ہے انو اللہ مالک نہیں انو اللہ مالک ہیں بولے ادا انو ہر کس اللہ تعالی حکومت ادا تعارضی آزاد کو تے امتحان واسطہ آ حکومت آ وزیر اوتے حکمہ چلائنی بل اگر اوچی کہتے ہیں کو ادا تمام تمام نفسی نفسی عالم تو کہاں کس کس سیگی نبی دوست دشمن بہت موتا ماں تو چوک کو پیت کس کس سیگی نبی مالک یوم الدین اے اللہ تو مالک سزا و جزائے روچے کا روچا دے کسی بادشاہی نہ چلی لمن الملک اليوم اللہ فرمانی مرچی نو کئی بادشاہی ہیں بیائے دنیا ہے بادشاہان دنیا ہے وزیران دنیا ہے ملکان دنیا ہے وزیر اعظمان دنیا ہے جرنل و کرنل انکش میں حکم چلیتا مرچی نو کئی حکم چلی للہ الواحد القہار اللہ تعالیٰ وات اعلان کن کہ مرچی صرف اللہ حکومتی ہیں قہار کا قہار ہی مرچی تھی سمجھے نا درست دنیا ہے فرعون کافر آئے دیما موجود ہیں سمجھے نا دیم ترا توکشے بندہ ایاک نعبدو یہ خالص توحید اقرار تو کنے اے اللہ مخ تعریف درو تئی رحمان توے رحیم توے آ قیامت مالک توے کودا کسی حکومتی نہ چلی اے رب وقت توے ایاک نعبدو خالص من تئی بندگی واتا کرانو بس دے کسی بندگی بات نہ کنا وہ ایاک نستعین اور خالص من چتو مدد لوٹا افسوس کہ مسلمان یہ آیا تھا وانی مانا ہے نزان ہے اللہ بندگی بات نہ کنا پتہ قبران دیما ہو جوکا لا شہباز کلندرہ ہو رواں داتا گنج بخش سرا ہو رواں غریب شاہ سرا ہو رواں آپ شہ سرا ہو رواں آپ پیر سری سرا ہو رواں وہ ایاک نستعین اللہ خالص چتو ہو مدد لوٹا بغیر تو دے کسا مدد نہ لوٹا باوجود معاشی عوانی روشن یا غوث فاق یا عبدالقادر جیلانی یا غریب شاہ یا داتا گنج بخش یہ بڑا معلوم بھی مسور فاتحہ نہ سمجھتا یہ میں قرآن نہ سمجھتا سمجھتے نا اللہ تعالیٰ فرمانی تی عہد فہمان ہے کہ اللہ میں خالص تئی بندگی بات تھا کنا وہ یا کا نستعین اور خالص چتو ہی مدد لوٹا معاہدہ یہ تو اقرار بھی معاہدہ بھی رب العالمین دیم ترا توش اہدنا الصراط المستقیم اے اللہ منا ہدایت نصیبہ بکا منا فیش بدار سیدھے راہ سرا رہو گے توفیقہ منا بدے صراط الذین راہ ہما مردمانیا کہ انعمت علیہم کہان سرا تو انعام کو تھا آ تو جنتی قرار داد تھے آن سرا تو راضی بھی تھے منا ہما مردمانی سر راہ رہو گے توفیقہ بدے قرآن اکما جست کنے بارے آ انعام یافتہ بندہ کجا منک اللہ آن سرا انعام کو تھا اللہ تعالیٰ فرمانی اولائک الذین انعم اللہ علیہم آ مردم کہان اللہ آہن سرا انعام کتا من النبیین اولی طبقہ نبیین آنی ہے نبیان سردار محمد صلی اللہ علیہ وسلم ہے دھومی طبقہ صدیقین آنی ہے کہ صدیقانی تاجدار او وقت صدیق ہیں سیمی طبقہ شہداء آنی ہے شہدانی سردار امیر حمزہ ہیں حضرت عمر ہیں حضرت عثمان ہیں حضرت علی ہیں حضرت حسین ہیں اور ایک صحابہ کرام ارچک شہید بھی تکاں سمجھانا تا قیامت شہید باں اے اللہ سمجھانا آسلحہ ہما شہیداں والصالحین اور نیکی مردم کا آن سرا تو آن زندگی پر نیکی گوستا صالح بھی تکاں مصلح بھی تکاں خالد مولید ہیں آئیمہ کرام ہیں دیگر صحابہ کرام ہیں اے اللہ منا ہمشانی راہ روگ سر توفیقہ بھی دے آن سرا تو انعام کتا آکیں پیغمبرانی صدیقینانی شہدایانی صالحینانی راہ ہیں ہما وڑا اہم بندگی بات کتا ہما وڑا اہانی اخلاق بتا گا ہما وڑا اہانی جہاد بتا ہما وڑا اہانی عبادت بتا ہما وڑا اہانی خدا ترسی بتا اللہ منہ ہما مطابق روگ توفیقہ بدے غیر المغضوب علیہم اللہ منہ آ مردمانی سر راہ روگ توفیقہ مدے کہانی سرتی غضب بتا آ یہودیاں مرچی مسلمان ما یہودی ہن دمبا کب تک سٹائل یہودی لباس یہودی چہرہ یہودی رش یہودی سٹائل آ کتگا مود یہودی سٹائل تو آ کتگا رسم و رواج نندہ فادہ اکدرو یہودی اور قرآن تو کتا اوشے غیر المغضوبی اللہ منہ آ مردمانی راہ روگ توفیقہ مدے کہان سرطی غضب وللضالین اور نہ آ مردمانی راہ آ گمراہ ہند آنا تی راہ یل داتا جاہلان سرفد نبا آ نصار آیا سمجھے نا آ نصار آیا ادان اللہ تعالیٰ نبی فرمائے وقت امام شکا وللضالین فقولو آمین بچہ یہ ٹیمبا ملائکہ ہو آمین کا نا امام ہو آمین کا مقتدی ہو آمین کا اگر امام مقتدیانی اور ملائکانی آمین ودم ہوتا یک مطابقہ ہوتا آئی تمام ان گناہ معاف ہو اللہ تعالیٰ ہمیں قبول کا اور دیگر بات یہ تو کہ حسن اللہ نبی فرمائے جہری نمازان تو کا تیز آوازہ کو آمین بوشے تاکہ یہ آوازہ شمے گا یہود و نصارہ عشق نہ بسوچے سوچن تھا سمجھنا ہے نا بسوچے پا
فمشتی از آواز آمین کنگ علماء شنگ افضل ترین جہری نمازہ ان توکا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم میں حدیث موجود ہیں گو تو اے سورہ تفسیر ہیں سورہ فاتح سے مختصر ایک سوال یہ سوال شنگ کہ کجا عبادت اسلام ستون قرآن اور احکام قرآن عبارت